النعم ويكافئ المزيد. كل الحمد وكل الشكر لله عز وجل. الصلاة والسلام والرحمة والبركة على رسولنا ونبينا محمد وآله وأصحابه وأتباعه إلى يوم الدين. أما بعد، وأقول أجي خبر دانكي بكم يعني. نقول إنسانية مشتركة موجودة أشخاص هذا بنفسها مجردة عن اللواحق تسمى بعضها إنسانية كده ليس إنسانية خبر. الإنسانية التي في زيدين ليست بعينها التي في عمرين. إنسانية كد زيدي دي عيني وي دعمري دنين. نين راست. يعني بنزتي ولا بلا ما عيني هفنين. Ki her insan ki özellik gibi aynı. فالإنسانية المتناولة لهما معا أو إنسانيتكم متناولة زيد وعمري تب هبر ورا من حيث هي متناولة لهما حستك تناول الفرهد يعني ليست هي التي في كل واحد منهم. أو إنسانيتك هاد الضابة بهذرة أو إنسانيتك تكو تكو ده أو نين. جمع عينين. يعني إنسانيتك هاد يا تجيب كد جه هذدو. أو مادة قاتنا هذدو أوانا تمام عين المادة وتوانا يكين كي إيه كجدو عينين نجي. E o halde ava kud hediye de ava kud kulli vahide kicma da ayrı. Ayrı. Yani ayrı ayrı ne diyelim. ليست هي التي في كل واحد منهما ولا هي التي فيما معه. الإنسانية المتناولة أو متناولة متناولة الأمر لا هي فيما معه. نه أكد هذه الأمر. Evet çava çelme. Şimdi am tenavilet ile سينما سايد صحيفة سيصد وحطي وياك من رقم كردي. تمام. أنا ساعتي وأنا بليا من أوفي من تمام. السيدة أولية. إلى إلى الجماعة تعزيك يا أبو أمشون تعزية ملك بقول درنگ عقل زيدين مسألة جزئية. إنسانية من حيث كونها كون إنسانية تكسرتك واحدة في عقل زيدين مسألة ديالم كسابة فهي جزئية. أو إنسانيتك عقل زيدين ده. معنى. أو إنسانيتك عقل زيدين ده زيد فردك يجي إنسانه. معنى. أبا عقل ويجي elbette ki ligori insaniyete tamamı afradara dibe cüz. Ve min haythu kevniha mutaallikatan bi kulli vahid minen nasi kulli. حسيت كونها صورة واحدة في عقل زيدين جزئية. ومن حيث كونها كون إنسانية متعلقة بكل واحد إنسانية هركس فخد قراء جبه حيثيتي كلي. يعني أبي أزغلام أو إشبيرا جبارة كنت مطالعة كربها يعني إيه كنت بيجن إيه كنت بيجن تصور ذهني يعني معنوي أوانا نابل كفردي بن تف كلينا وكا إنسانية رحمة وسائرا أبي القرش بيه دبي تبانتاجي أبي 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 فردي هنا أبي أبي كليني لنا أبي جزئي أو تشتك كنت سيدة مسالبك أو تشتك كنت تدي خيال كريه تعقلنا خياله أو يد بجزئي ama. Ew tiştê ku ê teaqulê be, teaqul be cuzî nabe ev ya îlla ê teaqulê kullî ye çimkî teaqula cuzîyetê ancak di piştî dîtinê de teaqula cuzîyetê tê kirin. ومعنى تعلقها ودي متعلقة بكل واحد متعلقة بزيد متعلقة بعمري متعلقة بكل واحد ما أن الإنسانية المدركة بتلك الصورة التي هي طبيعة صالحة لأن تكون كثيرة ولأن لا تكون. أو إنسانيتك مدركة بوي صورتي صورة إنسانيته. التي أو صورتك هي طبيعة صالحة لأن تكون كثيرة ولأن لا تكون. يعني أو إنسانيتك مدركة بوي شكل إنسانيتي أو يا أن الإنسانية المدركة بتلك الصورة التي هي طبيعة صالحة لأن تكون كثيرة ولأن لا تكون كثيرة. دبك بربن دبك كندكنش. تمام. أبي أبا عامة. ومعنى تعلقها أبا. لو كانت في أي مادة من مواد الأشخاص. إجاك أو أبا كلي خب بجرة بمادة كي بزيدة بعمري وصايرا ما. لو كانت أو صورة في أي مادة من مواد الأشخاص لحصل ذلك الشخص بعينه. خبوي أدقراء أو حصل. طبعا. أو أي واحد من تلك الأشخاص سبق إلى أن يدركه زيد. حصل في عقل تلك الصورة بعينه. يعني ولو كانت في أي مادة من مواد الأشخاص لحصل ذلك الشخص بعينه. تمام. أو أي واحد من تلك الأشخاص. يعني مثلا إنسانية حصل ذلك الشخص أو أي واحد من تلك الأشخاص. كي جان جوان ده زيد عمري بكر فرقنا. أي واحد من تلك الأشخاص سبقه إلى أن يدركه زيد. يعني كي جرى حاصل دبا حتى كو إلى أن يدركه زيد حتى كو زيد بيجي حصلت في عقل تلك الصورة بعينها. أو حتى كو زيد بيجي عيني وي صورتي عقل زيد داجي كدبه. يدركه راجب المادة بقى. أو أي واحد من تلك الأشخاص سبق أي واحد سبق لحصل ذلك الشخص أو أي واحد من ذلك الأشخاص سبقه. يعني شو يا جوان شخصات ضرباس جوان رأيي حتى كي جات زيد سبقية المهم بك زيد حرا إلى أن يدرك حتى زيد بقي جويدري إجا حصلت في عقلي تلك الصورة بعينها زيد يشتوي دري عيني صورتي شكل عقل زيد ده شيء بها يعني جزء عمومية يعني. بلى. فهذا عند بين لحصل ذلك الشخص بعينه أو أي واحد من تلك الأشخاص سبق إلى أن يدركه زيد فهذا معنى اشتراك. يعني أم أبا عامة. فمعنى اشتراك إنسانيات كل تمام الشخصات. عمومية. عمومية. وأما معنى تجريدها إنسانية علي أولي أم بيجن فكون تلك الطبيعة التي انضاف إليها معنى الاشتراكي منتزعة من اللواحق الماضية الخارجية. أول اشتراك بو يعني تمام وان شخصي ويا أو مرضي كو دي مادي دا مشترك. إذا كنت بين سر يكي إنسانية أحمد تبيجي تجريدها فكون تلك الطبيعة التي انضاف إليها. Kewna wî tabiatê ku indafe ileyha tê nisbetdayîn bi bal wê tabiatê ve mana el-iştirakî fekewnu tilkel tabiatî muntezi'eten min el-lewahiqil madiyetil xariciyetî. Wî gavê ew ya muntezi'ê ji lewahiqê madiyê xariciye. Yani mesela em bên tiştê ku di Ehmed de heye. Tiştê wî yê ber çavan. Tamam mı? Tiştê ku dû de xariciyê wal qarşî ber çava a îca wê gavê dibe tecrîd. Ê wî sade am jê bigirin ez olan. Em mesela insaniyeta am jê bigirin ew çaxê ew ji ku xwe bi zeynê va girtibû, girtibû filano bêvanê va girtibû a ji ew ya îştîrak bû. Ew ya îştîrak bû. Îca eva îştîrakî nîne tecrîd a yekê jê bigirî. Mana tecrîd ya ev e. Fekewnu tilke tabi'ati letî indafe îleyha mana îştîrakî ew tabi'etê ku indafe îleyha nisbet dibe bi bal wî tabi'etî ve mana îştîrakî a kewna wî tabi'etî muntezi'etun minel lewahiqil madiyetil xariciyet. Tamam, ez olam. Yani insaniyeta Zeydê û Emrê û Bekirê filan em radikin, em dibin insaniyet, insaniyeta mutlaq eva ku muşterek e di navbeyna tamama da. Ev ya ê berê. Ev ya îca ana em ê a yekî bigirin. Erê. A yê tecrîdê em digirin. Eva yekî tecrîd nîne. Eva teva ye û mana îştîrakê ye. ومعنى تجريدها فكون الطبيعة التي انضاف إليها معنى الاشتراك أو معنى اشتراكي ضمكرني أو يا منتزعة من اللواحق المادية الخارجية. اللواحق المادية الخارجية جوي هاتيا نزع كرني. يعني إذ يا أمتني دقرنا. Tera tecrid heye bilir. Tecrid de iştirak heye. Bu iştirak ve tevdira müşterekin. Bu tecrid ve emidin tekne sedili yeki teni. Veya düdüya. Veya xud dehabi dinavena dehaba da. Veya dinavena yeki ratişi heye. İcad bir mana tecrida tecridi ha. Evet. Mana iştiraka insaniyeti megu. İcad tecrida insaniyeti أو طبيعي إنضاف إليها أو طبيعتك نسبة ببال إنسانية معنى اشتراكي أو تفكر تلك الطبيعة أو يا منتزعة من اللواحق الماضية الخارجية. اللواحق الماضية يا منتزعة يعني تجوين نزع. تجوين رأيك يا جي دردخي ها. وإن كانت باعتبار آخر باعتبارك الدن تمام يعني كون تلك الطبيعة التي انضاف إليها مع منتزعة من اللواعق باعتبارك الدن مكنوفة باللواعق الذهنية المشخصة من اللواعق الماضية الخارجية إجاب باعتبارك آخر مكلوفة يعني محيطة باللواحق الذهنية المشخصة باللواحق الذهنية الشخصي. Yani evya eve hüviyetavi eve özellikivi even bir işira avha yetenekliye ve yahut tünneyeci işi de avha çekiyor. فإنها بأحد الاعتبارين مما ينظر به في شيء آخر ويدرك به شيء آخر. فإنها إنسانية بأحد الاعتبارين بيك جهد اعتبارا بني بدي اعتبارا اعتبارا منتزعة من اللواحق الماضية الخارجية واعتبارك كو مكنوفة باللواحق الذهنية المشخصة. فإنها بأحد الاعتبارين مما ينظر به في شيء آخر. Ve yudreku bî şeyun axer mimma yunzeru bî ji wî mayê ku tê nêrtin pê tiştekî din da mertê nêre. Û tê tiştekî din pê tê îdrakkirinê. Ve bil i'tibaril axerî mimma yunzeru fî ve tudreku nefsu. Bi îhtibarekî din îcarê ji wî mayê ku lê tê nêrtinê û derka nefsa wî tê kirinê yanî şexsiyeta wî tê derkirinê. Yani ku dibe çi dibe xas. فإذا الصورة التي ذكر هذا الفاضل قالوا هنا هي الطبيعة الإنسانية ليست الحقيقة كلية ولا جزئية. تمام. فإذا الصورة التي ذكرها هذا الفاضل أو سورتك في عالم ذكر كريه ذكر هذا الفاضل. السورة التي ذكر هذا الفاضل حالها هنا هي الطبيعة الإنسانية التي طبيعة إنسانية التي ليست في الحقيقة كلية ولا جزئية. نه كلي نه جزئي. Yani sabır bike çava çedbe. Yani ne külliye ne cüz'iye ku külli be gere şamli sertava be. Ku cüz'i be diyeki da be. Ev yani ka hem kesi da jî qebûl dikî, di şexsa da jî û di îştiraka di navbeyna wan da jî di teva da jî tînî icra dikî. Ê o halde ku wisa be ne külliyeta wî û ne de cüz'iyeta wî li gorî ku tê şamil bikî li ser ehada ve ya nev'a ve ya xud de efrada ve ya ecza'a al gorî wî ve ya. Ev ya الذي ذكره الفاضل هنا الطبيعة الإنسانية ليس في الحقيقة كلية ولا جزئية. Yani ku tam külli jinine tam cüz'i jinine. Yani ku orta külliyet cüz'iyet de Yani tkari şumula yeki jî bigirî insaniyeta bi çar pênc ava yekî diya bû ya wê jî bigirî. İca eva ku em التي سماها المتقدمون سماه المتقدمون. وأما التي إنسانية سماه المتقدمون وأما التي سماها المتقدمون سيدا. قسم إنسانية ها؟ مو سي قسم. وأما التي سماها المتقدمون وش هي؟ أوي منين؟ أوي إنسانية أوي حقيقة وسماها سماها المتقدمون كلية. تمام. وتبعهم الآخرون في ذلك. وتبعهم المتأخرون في ذلك. تمام. أو يا أما التي سماها المتقدمون كلية فلم يتعرض له البتة. أبي فاضلي خجي ظاهر نكريه. يعني قم بحسب نكريه. خطي نكريه. والعجم منه جفي فاضلي أنه ناقض بتحقيقه هذا بتحقيق أخوي أنا شيكرية مناقضة كريه ما قاله في مواضع غير معدودة أو تشيك قلتها في مواضع غير معدودة دقالك جيا يعني هناك جيا صاينابة يعني پر جيا قلتها مناقضة كوا مناقضة كد أن الكليات لا توجد في الخارج. يعني في وقتنا خارج كرته. Oldu şeyda. والعجم منه جي فاضلي أنه ناقض بتحقيق هذا بذي تحقيق أخوكو أنا كبوتن أني كرا طب جمعيتي أني كرا من تذكر أفرادا ondan sonra ani biya ve kira nabeyna yek diya nabeyna. Geleka û kira xaricî kir anî kira yekî didiya awha bûye way kir. Ev ya vê tehqîqa xwe ناقض بتحقيق هذا ما قاله في مواضع غير معدودتين ew minaqidê bi wî mayê ku gelekî jiyada gotiye ne cîkî tenê da minaqidê tiştê ku çi ye we ew tiştê ku gotiye enne el kulliyatî la tucedu fil xaric kulliyat di xaric de çê nabin va te anî di xaric de te çê dikî va te di xaric de çê dikî avana bû minaqê. Yani kulliyet bin kulliyet tev zêhnî ne kulliyet di xaricî de tune. Ê a tiştê ku te çê kir, te anî xarîcen da çê kir. Erê işte ha. Ev şoşbûna wî bû ha. Ev gel şahanê belav ya bû ha. قوله وأما ما هو في ذاته بريء عن الشوائب الماضية وأما ما أو إدراك كو أو إدراك في ذاته خود نفس خدايا بريء عن الشوائب الماضية الشوائب المادية عوارض مادية جي برية واللواحق الغريبة التي وجوان لواحق غريبة لا تلزم ماهيته عن ماهيته فهو معقول ذاتي ليس يحتاج إلى عمل يعمل به بعده. وش أنا وش عبارة؟ متنى متنى وأما ما هو في ذاته أو إدراك كل نفس خداية بريء عن الشوائب المادية واللواحق الغريبة التي لا تلزم أبان لواحق وان شوائب لا تلزم ماهيته لازم ماهية إدراكي نن لا تلزم ماهيته عن ماهيته لا تلزم ماهيته ماهيته وين لازمة عن ماهيته ماهيته وين لازمة. هذه هذه ماهيته راجبها جدي ونابا. وأما ما هو في ذاته بريء عن الشواب الماضية واللاحق الغريبة التي لا تلزم ماهيته عن ماهيته فهو معقول لذاته. شيء. ضمير أبو راجب الماء بقى. طبي طبي. وأما ما هو في ذاته بريء عن الشواب الماضية بو معقول واللواحق الغريبة التي لا تلزم أوان لواحق لا تلزم ماهيته لازم ماهيته وينين لازم جبر ماهيته و لازم ماهيته يعني كو مثلا وكي زوجيات لازم ماهيته أربعية فرديات لازم ماهيته ثلاثة یا او ما کو بری جوان شواب مادیه و لواحق غریبه کو لا تلزم ماهیته عن ماهیته فهو معقول لذاته. نبون ابي حسيه بو ايه معقول لذاته çünkü شواب مادیه لواحق غریبه اوانا هبن اوانا و هبن ابیا دبا خارجیه بحثية. doğru بحثية ama شواب مادية لواحق غريبة تنبن بو معقولة ايكو بو معقولة ما هو في ذاته بريء جوانابه فهو معقول لذاته أو معقول لذاته ليس يحتاج إلى عمل يعمل به بعده إن احتاج بالعمل يعمل به بعمل كرن بعملي بعده تبشي في معقول دا احتياج ببال عمل كذا تنه كما تنه احتياج بال عمل ذا تنه لأنه إلى عمل يعمل بعده لأن يعقله ليس يحتاج إلى عمل يعمل به بعده لأن يعقله. يعني جبونا تعقله ويرا تشتكي لازم ناكل. لأن يعقله ما سيدا هي ما لأن يعقله ما من شأنه أن يعقله. احتياجيات. La yahtacu ila amelin yu'melu bihi bi wî amelî ba'dehu di piştî maqûliyetê wî de ihtiyacî nîne ila li en ya'qilehu ma teaqula yî bike ma kî min şe'nihi şe'nî wî ma en ya'qilehu ku teaqula yî bike ihtiyaciya bal amel kî ku yekî ku makî menekî ku şe'nî wî meniye teaqula yî bike ihtiyaciya bal wî amelî va tune ye. Lê çi ye? Bel leallehu min canibi ma min şe'nî en ya'qilehu. Leallehu ev amel min canibi ma canibê ma kiye min şe'nî şe'nî wî ma en ya'qilehu yani ihtiyaciya bal amelê ve nîne ihtiyaciya leallehu min canibi ma min şe'nî şe'nî ma ye en ya'qilehu yani men min şe'nî en ya'qilehu. Kendi kendine yani otomatik B derve harici tiştekî ku yani B yani ku da müsaade ku amel ki hebe dibe harici yani ihtiyacıya bal ameli ve tüne sadece çiye taakkulliye yani. Tamam işte. Yani bel leallehu بله ليس يحتاج إلى عمل يعمل به بل لعله يعني أذي أو كما ذي إدراك كان من جانب ما من شأن أن يعقله اشترى ما الثاني ما يكو شنجبك يعني احتياج بل عمل ذنينه يعني يعني او بخو كاره بي واسطه تشتكي تعقل بك يعني كحسينين demek yani. ها رواية شيء أقول أدبهم الشيء الذي لا يتعقل بالمادة أصلا. ها أو تشتكي بمادة نا يتعقل كرني. تمام. كل مادة ما تبي إحساس حس. أري. ولا باللواحق الغريبة. وبلواحق غريبة نا يتصور كرني يعني بعوارض غريبة جي نا يتصور كرني. تمام درجة كنا يعني أوان الشيء الذي لا يتعلق بالمادة ولا باللواحق الغريبة أو شيء أو أظن يعني أو لواحق غريبة جي وكا مقولات عشرة نوصا هذه لواحق غريبة ليه مقولات عشرة كيف أوصاف يعني تقول حقي ماهية من تقول حقي هذه تشتكي أوصاف تسن يعني يعني فليس يمكن أن يلحقه شيء من خارج ذاته لحوقا غريبا. شيكو لا يتعلق بالمادة. والمادة ما ناقره وبالواقع غريبة ما خو ناقره. إن لا يمكن ليس يمكن أن يلحقه لحقي ويبقى شيء من خارج ذاته شيء خارج ذاته ولا ببه حقوقا غريبا بالحقوق غريب نابه شما لأنه مجرد عما يغاير ذاته. çünkü بذاته هو معقولة يعني لأنه مجرد عما يغاير تشتكي مغاير ذاتي بجوي مجرده تشتكي مجرد غير ذاتي هو تشتكي غير ذاتي به لواحق ما واحق تشتكي ماضي من الحقي ونابن عينا عوارض الحقي ونابن. بل إنما يلحقه ما يلزم ماهيته عن ماهيته. Ancak lazım ما يلزم ماهيته عن ماهيته أو تشتكي ماهيته ويل حقيقته ويرا شو لازم أو لازم ماهيته ويدبه. نعم يعني مثلا ماهيته mesela mahiyeta zeydi diyelim lazım mahiyeta insaniyete kub fikre. Yani bu معقول ya. أوي معقولي. يعني وهذا تصريح بأن اللوازم الماهية ليست من الغواشي الغريبة. لوازم ماهيته تري مقولكي مثلا أربعة لازمي زوجيته ثلاثة لازمي فرديته. جريت فهم كرني كي. بأن اللوازم الماهية ليس من الغواشي الغريبة. عوارض غريبة نين لازم ماهية عوارض غريبة نين نه عارضة. شو لازم نين بيواجه ناقة. ذلك الشيء أو شيء لا يمكن أن يتكثر إلا بالماهية. من إنسانية مجردة إنسانية مجرد كينج تكسير دكبه وقتی که تعلق خو ماده و بگیره وقتی که ماده و لا يمكن أن يتكثر إلا بالماهية. أو رحمات أو ماهيات أو معنوي تشت يعني تكسير ب ماده ناكبه. وهو معقول بذاته أو شيء لأنه لا يحتاج إلى تجريد. شو مجرده؟ احتیاج بال تجرید وتنا بذات خود تصور کنه düşünce کنه. فإن لم يعقل اگر نه تعقل کنه كان ذلك من جهة القوة العاقلة لا من جهته. اگر اف شيء الشيء الذي لا يتعلق بالمادة أصلا ولا باللواحق الغريبة. أجا كنت ني تعقل كرني كان ذلك من جهة القوة العقيلة لا من جهة أذيا جهة قوة عقيلية يعني قصور دوي داية نا قصور دوي شيء داية. يعني قصور دوي شخصي كو إدراك ذكا مدرك داية ند مدرك داية. يعني وقتا كن نتعرف تصورا يبكى قصور آوية نا شيء لا يتعلق بالمادة. بله. أنا من جهة القوة العقيلة لا من جهته. كما لأنه في نفسه معقول غير محتاج إلى عمل يعمل به ليصير معقولا. خوش. هذا الشيء الذي لا يتعلق بالمادة أبد نفسه خدها معقولة احتياجي ببال عملك يعمل به بي عمل كني ليصير معقولا. شنو؟ احتياجي توتنه. بل العاقلة تحتاج إلى عمل تعمل بنفسها. عاقلة يعني أو فكر أو دشنجة. بل العاقلة تحتاج إلى عمل تعمل بنفسها أو تحتاج إلى عمل تعمل بنفسها كالفكر مثلا لتصير عاقلة لو يعني احتياجها وهي بالك فكرة خو قلامش بك جبك ببا عاقل جوي شيء يعني وي شيء إدراك. بل العاقلة يعني عاقلة أبيان مدركة. عاقلة إدراك سيدا مدرك إيك إدراك أو بدنا إنسان مدرك أم بس. بل العاقل برا بل العاقلة شو ما قلت يا؟ إذا؟ بل العاقلة. قوة عاقلة لو مادة عاقلة. النفس العاقلة بلكي بجان يا ال القوة العاقلة تدبت سيدا. تمام خوش هره. من جهة القوة العاقلة لو بجلما أرجي بل العاقلة يعني قوة عاقلة تحتاج إلى أن تعمل بنفسها كعمل بك بنفسه كالفكر مثلا لتصير عاقلة لا يجبك عاقل جوي شيء وشيء لا يتعلق بالماضي. فالضمير في قوله بل لعله. الضمير بقولنا مصنف إذا قلت بل لعله. يعني داويا متني أما نيف سطر دبينه بل لعله مجان بما مشاني أن يعقله أو الضمير لعله ده يعود إلى العمل. دمك بل لعله أذي عملا من جانب ما من شيء من شأني أن يعقله. أب عمل طرف ما كده شأني وي مايا كتعقل وي عملي بك بشن جوي عملي بك. أذي معناك ويحتمل أن يعود إلى المعقولي لا تلزم ماهيته عن ماهيته فهو معقول لذاته. İca bel leallehu ev maqulê li zatihi min canibi maquliyeta wî jî min canibi ma min şehnihi en yaqidehu. Ayca têvsa manekî. Yani demê racê bal emelê va demê racê bal maqulê. Dibe wisa jî bê manekî dibe lienne zalike şey'e ew şeyê ku la yeteallaqu bil maddetî min şenî en yekûne eyda aqilen bizatihi dibe ku ew bi xwe jî haya wî ji wî hebe. Kema seyecû me beyan wê beyaney were. وهو معنى قوله هذه معنى قلت لك يجوز أن يكون أيضا عاقلا بذاته. معنى قولي قلت مثلا بل لعله في جانب ما من شأنه أن يعقله. داوية مثلا بل لعله من جانب ما جانبك جانب من شأنه أن يعقله. شأنه يعني كنت تعقلاوي يعني كماسيكي هبه عدم تعقل هبه شي نه طرف مدرك ده belki taraf müdrik Ne tarafı şey ده belki iş kemasiya müteakkıl. Aynen. وكأن الشيخ الشيخ قسم الموجودات موجودات تقسيم كريه إلى ما من شأن أن يكون عاقلا وإلى ما من ليس من شأنه ذلك. تقسيم كريه قلت أشياء ضدنا. ما من شأنه أن يكون عاقلا. إنسان ملائكة. أوانانا أوانانا. وإلى ما ليس من شأنه ذلك كعقلي به. هذه قسمك تقسيم. لا. هذه تقسيم. عاقلا وغير عاقل وما ليس من شأنه أن يكون ذلك يعني عاقلا. ما قسم الموجودات إلى ما من شأنه أن يكون عاقلا وإلى ما ليس من شأن ذلك يعني كعقل. يعني لا عاقلنا إيه؟ لا عقل بل لا عقليا. وقسمها أيضا إذا تقسم كذا مثلا الشيخ إلى ما من شأن أن يكون معقولا بذاته وإلى ما ليس من شأنه ذلك معقولا بذاته. يعني أشياء ضد يا معقول بذاته يا لا معقول بذاته. فأشار إلى أن ما من شأن أن يكون معقولا بذاته ليس بحسب القسمة الأولى من القسم الذي ليس من شأن أن يكون عاقلا. أشار إشارة كبيرة الشيخ إلى أن ما من شأن أن يكون معقولا بذاته أو ما يكون شأنه معقولا بذاته بذاته بخب تعقل كرني. إلى أن ما من شأن يكون معقولا بذاته ليس بحسب القسمة الأولى. بحسب تقسيم أول كتبه قسم الموجودات إلى ما من شأن عاقلا وإلى ما ليس بعاقل. هذه عندنا. Oldu şeyda. وإلى ما من شأن أن يكون معقولا بذاته وإلى ما ليس من شأن ذلك فأشار إلى أن ما من شأن يكون معقولا بذاته ليس بحسب القسمة الأولى بحسب تقسيم أولى تقسيم أولى إلى ما من شأن أن يكون عاقلا وإلى ما ليس من شأن ذلك عاقل وغير عاقل. هذه معقول وما ليس معقولة. Yani ebe evul faale ebiye mef'ule seyda. Yani örnek wanjî bide xoş dibe örnek wan nada. Ya müsaade bike ez bêjim. Yani eva evul tişt didone akıl heye makul heye. Tamam. Ha, akıla gayri akıla. Yani i akıl öki insan melaiket avana avana. Şeytan filan. Evet. غير عاقل نباتات حيوانات. وقسم ديسا إلى ما من شأن أن يكون معقولا بذاته. تمام. يعني وقتك قال لوي بخد نرى تعقلاوي تكرني. يعني بي وإلى ما لا تشتكي بي واسطة تشتكي أو ممكنة ولا تعقل كرن. أبي أول عاقل وأبي معقولة يعني تعقلاوي تكرني طرفين كده. تمام. وإلى ما ليس من شأن ذلك معقولا بذاته به. فأشار إشارة معقولا بالواسطة. فأشار إلى أن ما من شأن أن يكون معقولا بذاته أبيك معقول بذاته وليس بمعقول بذاته لا بحسب القسمة الأولى. أو قسمة أولى من القسم الذي ليس من شأن أن يكون عاقلا. ليس بحسب القسمة الأولى من القسم الذي ليس من شأن أن يكون عاقلا، وإلى ما ليس من ذلك. وقسمها أولا إلى ما من شأن أن يكون عاقلا وإلى ما ليس بعاقل. أنا إلى ما ليس بعاقل يعني أو نا عاقلة يعني دبا معقول دبا شيء أنا جويش. من القسم الذي ليس من شأن أن يكون عاقلا. بل من القسم الذي آخر أعني مما من شأنه أن يكون عاقلا. شو؟ كده أن يكون عاقلا وإلى ما ليس به. يا وقت كتبين معقول كبا بركي كبا بر عقلي. أري. كبا بر عقلي. بل هو من القسم الآخر عني ما يكون من شأنه أن يكون عاقلا، وإنما لم يحكم بذلك جزما قطعي حكم نكرية، لأنه مما لم يبينه بعده. يعني بيان نكرية ذهب شنا وسيأتي بيانه بيانه أيضا. ماله بس يا أبو بس بس سبيل من العلم فصل إن شاء الله يبقى هذا. والله عندك ماء؟ والله سيدة أستاذ محطة برام طالعك. بس تمام. بس.